ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر. مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، مۇشۇ ئاينىڭ 7-كۈنى، يەنى 7-ئۆكتەبىر كۈنى، يەنى شەنبە كۈنى بۇ پەلەستىننىڭكى خاماس تەشكىلاتى ئىسرائىلىيەگە بۇ روكېتلار بىلەن ھۇجۇم قىلدى. ھازىرغىچە ئىسرائىل بىلەن پەلەستىن ئوتتۇرىسىدا ياكى خاماس ئوتتۇرىسىدا بۇ رەسمىي ئۇرۇش باشلىغانلىقىنىڭ دەيلى ئەمدى تۆتىنچى كۈنى قەدەم قويدى. مۇشۇ جەرياندا پەلەستىن تەرەپتىن بىر 800گە يېقىن ئادەمنىڭكى خاماس تەرەپتىن، ئىسرائىلىيە تەرەپتىن بولسا بىر 800، 900گە يېقىن ئادەمنىڭ ئۆلگەنلىكى ۋە نۇرغۇن ئادەمنىڭ يارىلانغانلىقى ھەققىدە خەۋەرلەر چىقتى. ئىسرائىلىيە باش مىنىستىرى نېتانياھۇ رەسمىي ئۇرۇش ھالىتىگە كىرگەنلىكىنى بىلدۈردى. باشقا ياۋروپا دۆلەتلىرى، ئامېرىكا بولسا پەلەستىننى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ئەمما خىتاي تەرەپ بولسا ئىسرائىلىيەنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى، ئەمما خىتاي تەرەپ بولسا پەلەستىننى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. رۇسىيەمۇ ھەتتا ئامېرىكىنى ۋە ئىسرائىلىيەنى ئەيىبلىگەن بولدى. ئىران پەلەستىننى ياكى خاماسنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا نېمە ئۈچۈن خاماس شۇنداق بىر تىنچلىق، بىر ۋەزىيەت شەكىللەنگەن ۋاقتىدا ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلىدۇ؟ ياكى ئىسرائىلىيە نېمە ئۈچۈن بىر ناھايىتى پاسسىپ شەكىلدە بۇ خاماسنىڭ ھۇجۇمىغا ئۇچرايدۇ؟ دېگەن مەسىلىلەرگە جاۋاب تېپىشقا تىرىشىمىز. بۇ پەلەستىن ۋە خاماس ئوتتۇرىسىدىكى بۇ ئۇرۇشنىڭكى ئىسلام دۇنياسىغا، دۇنيانىڭ كۈن تەرتىپىگە قانداق تەسىر كۆرسىتىدىغانلىقىنى ئانالىز قىلىشقا تىرىشىمىز. مۇئەللىم، ئالدىدا مۇنداق بىر سوئال بىلەن باشلىساق، بۇ ئىسرائىلىيەنىڭكى ئىستىخبارات تەشكىلاتى موساد دۇنيادىكى ئەڭ كۈچلۈك ئىستىخبارات تەشكىلاتلىرىنىڭ بىرسى. ھەتتا بۇ ئىسرائىل بىخەتەرلىك تەدبىرلىرىگە شۇنداق ئەھمىيەت بېرىدۇ. بۇ نورمالدا، نورمال يولۇچىلار ئايروپىلاننىڭ مۇنداق يەرگە قونغان ۋاقتىدا پۈتۈن چىراغلارنى ئېتىۋېتىپ، ئاندىن قونىدىغانلىقى ھەققىدە خەۋەرلەر بار. ئىسرائىلىيەنىڭكى تەييارلىقى ناھايىتى پۇختا دەپ بىلىمىز ئەمدى. مۇشۇنداق شارائىت ئاستىدا خاماسنىڭكى ئۇزۇن يىللاردىن بېرى تەييارلىق قىلىپ ياكى ئۇزۇن مەزگىللەردىن بېرى تەييارلىق قىلىپ، تۇيۇقسىز ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلىشىنى بىز ئىسرائىلىيەنىڭ غەپلەتكە چۈشكەنلىكى دەپ بىلىپ چۈشىنەمدۇق ياكى بۇ ئىشنىڭ كەينىدە باشقا بىر ئىشلار بارمۇ؟ بۇنى سىز قانداق چۈشەندىڭىز؟ بۇ مەسىلىنى ئەمدى ھازىرغىچە ئىسرائىل تېخى بىر جاۋاب بەرگىنى يوق ئەمدى. خەلقئارادىمۇ بۇ قانداق بولۇپ قالدى دەپ ھەيران قاراپ قېلىۋاتىدۇ ھازىر بۇ مەسىلىگە. يەنى ئىسرائىل بۇ ھاماسنىڭكى تەييارلىق قىلىۋاتقان جەرياننى ۋە باسقۇچلارنى بىلەلمىدىمۇ؟ بۇنچە روكېتنى ئىجادىي قىلغان ياكى بۇنى ئىشلەپ چىقارغان بۇ باسقۇچلاردا، جەريانلاردا بۇنىڭ ئىستىخباراتنى ئالالمىدىمۇ؟ ئۆز ۋاقتىدا، مىسالىغا، ژاپونىيەمۇ ئامېرىكىغا ھۇجۇم قىلغان چاغدا، پېرل ھاربور ھۇجۇم قىلغان چاغدىمۇ 8 ئاي تەييار قىلغاندا ئەمدى. دېمەك، ھاماس تەشكىلاتى بۇنىڭغا ئۇزۇن مۇددەتلىك بىر تەييارلىقى بولىدۇ ئەمدى. ھەمدە ھاۋادان، ئۇنىڭدىن كېيىن قۇرۇقلۇقتان، دېڭىزدان ئوخشاش ۋاقىتتا ھۇجۇمغا ئۆتكەن. يەنى بۇنداق بىر تەييارلىققا قاراپ قالدىمۇ، ئىستىخبارات ئالالمىدىمۇ، تەدبىر ئالمىدىمۇ دەيدىغان سوئاللار كۆپ بار. ھازىرغىچە مۇشۇ مەيلى ئىسرائىلنىڭكى موساد تەشكىلاتى بولسۇن، بۇ چەت ئەلگە قارايدىغان، مەيلى ماۋۇ ئىچكى خەۋپسىزلىك ئىستىخبارات تەشكىلاتى بولسۇن، بۇ ئىچكى خەۋپسىزلىك قارايدىغان تەشكىلات. بۇلاردىنمۇ خەۋىرى بولمىغانمىدۇ؟ ئۇنىڭدىن باشقا ھەربىي، ئەسكىرىي ئىستىخباراتمۇ بار، بۇلارنىڭمۇ خەۋىرى بولمىغانمىدۇ؟ دەپ سوئاللار يامان جىق ئەمدى. ئەمما بۇ بۇرۇنمۇ ھاماس نەچچە قېتىم مۇشۇنداق روكېت بىلەن ئۇرغان. بۇدامۇ ئەمدى 5000 دەيدۇ، ئىسرائىل ئۇنىڭدىن ئاز دەيدۇ. 5000 روكېت بىلەن ئۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن باشلىغانلىقىنى دەۋاتىدۇ. ئىسرائىلنىڭكى ئۇ توساپ قويغان تاملىرى، ئىسرائىل خەلقىنى قوغدايدىغان پۈتۈن مۇشۇ قۇرۇلۇشلار ھەممىسى بىر ئىشقا يارىمىغانلىقىنىمۇ بۇ يەردە كۆرسىتىدۇ. دېمەككى، ئىسرائىلدا بىر كامچىلىق، بىر سەۋەنلىك، بىر مەسىلە بار ئەمدى بۇ يەردە. بەلكى كېيىنكى ۋاقىتلاردا ئاستا-ئاستا بەلكى چۈشەندۈرۈپ قويۇش مۇمكىن، ئەمما ھازىر ئەمدى بۇنىڭكى ھېلىقى ئارقا پىلاندا نېمە بولدى، نېمە بولمىدى، بىلەلمەيمىز ئەمدى. مەلۇم، ھازىر بۇ ئۇكرائىنا رۇسىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇش ناھايىتى داۋاملىشىۋاتقان بىر پەيتتە، يەنىكى ئاسىيانىڭ بۇ تەرىپىدە ياكى ياۋروپانىڭكى يېقىن تەرىپىدە دەيلى. يەنە بىر ئوتتۇرا شەرقتە ئۇرۇش باشلانغان بولدى. ھازىر دۇنيانىڭ كۈن تەرتىپى رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدىن بۇرۇلۇپ، ھازىر پەلەستىن ياكى خاماس ئىسرائىل ئوتتۇرىسىدىكى ئۇرۇشقا بۇرۇلغان بولدى. بۇ توقۇنۇش دۇنيانىڭ قىزىق كۈن تەرتىپىدىن ئورۇن ئالغان بولدى. ياۋروپا، ئامېرىكا تەرەپ ئىسرائىلىيەنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. بۇ سىزچە بۇ دۇنيانىڭكى ۋەزىيىتى ھازىرقىغا قاراپچۇ ئەمدى؟ دۇنيانىڭ ۋەزىيىتىنى ياكى كۈن تەرتىپىنى ئۇرۇش ۋە توقۇنۇش ئىگىلەپ كەتتى. بۇرۇن مەسىلەن ئاچارچىلىق دەيمىز، كورونا ۋىرۇس دەيمىز، بۇلار ئىگىلەيتتى. ھازىر ئۇرۇش ئىگىلىگەن بولدى. سىزچە بۇ قېتىمقى ئۇرۇشنىڭكى تەسىر دائىرىسى قانچىلىك بولار؟ يەنى ئەرەب دۆلەتلىرىمۇ بۇ ئىشنىڭ ئىچىگە ۋاسىتىلىك ياكى بىۋاسىتە شەكىلدە كىرىش ئېھتىمالى بارمۇ؟ ياكى ياۋروپا ياكى ئامېرىكىنىڭكى بۇ ئىشقا قانچىلىك ئارىلىشالايدۇ؟ سىزچە بۇ دۇنيانىڭ ۋەزىيىتى نېمىدىن دېرەك بېرىدۇ بۇ ئۇرۇش سەۋەبىدىن يەنى؟ ياۋروپا ۋە غەرب دۆلەتلەر ئەمدى مۇشۇ ئىسرائىلنى قوللاپ كېلىۋاتقان ئەمدى. بۇلارمۇ شۇ قوللاشنى، يەنى ياردەم قىلىشنى داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. مەيلى سىياسىي جەھەتتىن بولسۇن، مەيلى مۇشۇ ماددىي ياردەمدە بولسۇن، بۇلار قىلىدۇ بۇنى دەپ ئويلايمەن. مۇسۇلمان دۆلەتلەرگە قارايدىغان بولساق، بۇداقى مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى ئىنكاسلىرى بىراز بۇرۇنقىغا قارىغان چاغدا نىسبەتەن يۇمشاق، يەنى ھەر ئىككى تەرەپنى ئەيىبلىگەن بىر ئىپادىلەرنى ئىشلىتىۋاتىدۇ. بەزىلىرى ئەمدى ھاماسنىڭ بۇ پۇقرالارنى ئۆلتۈرۈشىنىڭكى توغرا بولمىغانلىقىنىمۇ تىلغا ئالغانلار بار. ئەمما ئەڭ كۆپ مۇشۇ پۇقرالارغا ھۇجۇم قىلىشنىڭكى توغرا بولمىغانلىقىنى دەۋاتىدۇ. ئەمدى ئىسرائىلمۇ بۇنىڭدىن كېيىن ھۇجۇم قىلىشنى باشلايدۇ. نۇرغۇن پۇقرامۇ ئۆلىدۇ ئەمدى. يەنى بۇ ئوتتۇرا شەرقتىكى ئەرەب مۇسۇلمانلارنى ئاساس ئالغاندا، بۈگۈنگىچە بەش قېتىم بۇ ئوتتۇرا شەرق ئۇرۇشى دەپ، مۇشۇ پەلەستىن، ئىسرائىل مەركەزلىك ئۇرۇشلار بەش قېتىم ياشاندى. بۇنىڭ كۆپىنى مۇشۇ ئەرەبلەر ئۇتتۇرۇۋەتتى بۇنى. بولۇپمۇ مۇشۇ ئەڭ ئاخىرقى مۇشۇ 82دە ماۋۇ لۈبنان ۋە ئىسرائىلنىڭ ئارىسىدىكى جەڭدىن كېيىن ئەمدى ۋە 73تىكى بۇ تۆتىنچى ئوتتۇرا شەرق ئۇرۇشىدىن كېيىن ئەرەب دۆلەتلەر بۇ ئىسرائىلنى قوراللىق كۈچ بىلەن يەڭگىلى بولمايدىكەن دېگەن بىر چۈشەنچىگە كەلدى ئەمدى. كەلگەندىن كېيىن باشتا مىسىر ۋە جوردانىيە، بۇلار ئاندىن كېيىن ئىسرائىل بىلەن باشقا بىر سىياسىي يولنى ئىزدەشنى باشلىغان بۇرۇن. ما يېقىنقى زاماندا بۇندىن 3 يىل ئەۋۋەل كۆرفەز دۆلەتتىكى بەزى دۆلەتلەر، قاتاردەك دۆلەتلەرمۇ ئىبراھىم كېلىشىمى دەپ ئىسرائىل بىلەن دىپلوماسىي مۇناسىۋەت قۇرۇشنىڭكى يولىنىمۇ ئاچقان بولدى. ۋە بولۇپمۇ ما كېيىنكى زامانلاردا سەئۇدى ئەرەبىستاننىڭكى ئىسرائىل بىلەن دىپلوماسىي مۇناسىۋەت قۇرغان تەقدىردە، ئوتتۇرا شەرقتىكى نۇرغۇن دۆلەتلەرمۇ ئىسرائىل بىلەن دىپلوماسىي مۇناسىۋەت قۇرىدۇ ئەمدى. قۇرۇش دېگەن گەپ ئەمدى ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى يېقىنلاشتى دېگەن گەپ ئەمدى. ئۇنداقتا مۇشۇ پەلەستىننى قوللايدىغان ئەرەب دۆلەتلەر ئازىيىدۇ دەيدىغان بىر گەپمۇ بار. بۇرۇن ھېلىقى 100% قوللاش بار ئەمەسمۇ؟ بۇنىڭدىن كېيىن 100% قوللاش بولماسلىقىمۇ مۇمكىن. ئەمدى ئىسرائىلمۇ مۇشۇنى ئىستەيدۇ ۋە خالايدۇ. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ترامپ ھۆكۈمىتى ۋاقتىدىمۇ يېڭى ئوتتۇرا شەرق پىلانى دەيدىغان بىر پىلاننى ئوتتۇرىغا قويغان. شۇ پىلاننىڭكى مېغىز مەسىلىسىمۇ مۇشۇ ئىسرائىل بىلەن ئوتتۇرا شەرقتىكى ئەرەب دۆلەتلەر بىلەن تىنچلىق مۇناسىۋەتنى بەرپا قىلىش. ھەتتا مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى ئېنېرگىيەنى ئىسرائىل ئۈستىدىن ماۋۇ ئوتتۇرا دېڭىزگە، يەنى خايفا پورتقىچە ئۇلاشتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا دېڭىزگە ئاپىرىش، ئوتتۇرا دېڭىزدىن ياۋروپاغىچە. ما بەلكى يېقىندا ما نېمە، ھىندىستاندا بىر G20 يىغىن ئېچىلغان، ئۇ يىغىندىمۇ بىر قارار چىققان. ھىندىستان، ئوتتۇرا شەرق ۋە ياۋروپا ئىقتىسادىي كورىدورى دەيدىغان. بۇ كورىدورنىڭكى ئوتتۇرا قىسمى، يەنى مۇشۇ ئوتتۇرا شەرق رايونىدىمۇ بىر تىنچلىقنى ياراتمىغۇچە ماۋۇ ئىقتىسادىي كورىدور قۇرۇلمايدۇ دەپ، نۇرغۇن دۆلەتلەر، ياۋروپا دۆلەتلىرى بولسۇن، ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەر بولسۇن، ھىندىستان بولسۇن، بۇنى قوللىغان ئەمدى. شۇنىڭغا بۇ ھازىرقى بىز كۆرگەن بۇ ھاماس بىلەن ئىسرائىلنىڭ ئارىسىدىكى بۇ جەڭ، ھازىر مەن دېگەن بۇ دىپلوماسىي مۇناسىۋەتلەر ۋە تىنچلىقنى بەرپا قىلىش مەسىلىسىنى تەسىر يەتكۈزىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. ھېچ بولمىسا ۋاقتىنچە بىر مەنپىي تەسىر يارىتىدۇ دەپ ئويلايمەن. خىتايدەك، رۇسىيەدەك دۆلەتلەر ئۈچۈن بۇنداق بىر ئۇرۇش ئۇلار ئۈچۈن بىر پايدىلىقتۇر، يەنى. چۈنكى ئامېرىكا ۋە غەرب كۈچلەر ئۇكرائىناغا قىلغان ياردەم، قىلغان، نېمە، ئۇكرائىناغا ياردەم قىلغاندەك، ماۋۇ ئىسرائىلغىمۇ ياردەم قىلىدۇ دەپ ۋە ئۇلارنىڭكى دىققىتىنىمۇ ما تەرەپكە تارتىدۇ دەپ ئويلايدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن جەڭلەر تۈگەپ، ھېلىقى بىراز بېسىققاندىن كېيىن ئەمدى خىتايدەك دۆلەتلەر كېلىپ ئەمدى ياراشتۇرۇپ قوياي دەپ ئەمدى يۈگرەپ كېلىشىمۇ مۇمكىن ئەمدى. شۇنىڭغا بۇ جەڭنىڭ ئۆزى خىتايلار ئۈچۈنمۇ بىر پايدىلىق ئەھۋال يارىتىدۇ ئەمدى. پەقەت ياۋروپا، ئەبەي مەن دېدىم، غەربلىكلەر، ئامېرىكا، ياۋروپالار مۇشۇ ئىسرائىلنى قوللىغان بولسىمۇ، ياۋروپانىڭكى ھېلىقى سولچى كۆز قاراشتا بولغانلار، مىسالغا، فرانسىيەدە، ئەنگلىيەدە، ئىسپانىيەدە، گرېتسىيەدە دېگەندەك، بۇ دۆلەتلەرنىڭكى سول پارتىيىلىرىمۇ مۇشۇ ئىسرائىلنى تەنقىد قىلغان گەپ. چۈنكى ئىسرائىل فىلىستىنلىقلارغا ئېلىپ بارغان بۇ سىياسەت، يەنى ئىرقىي ئايرىمچىلىق سىياسەت ۋە بېسىم سىياسەتتىن تۈپەيلى بۇنداق بىر ھاماسنىڭ ھۇجۇمىغا ئۇچرىدى. ئۇنىڭ ئۈچۈن ياۋروپا دۆلەتلىرى، غەرب دۆلەتلەر ماۋۇ ئىسرائىلنىمۇ تەنقىد قىلىش لازىم. بىرلەشكەن دۆلەتلەردە چىققان نۇرغۇن قارارنى ئىسرائىلمۇ ئىجرا قىلمىغان. قىلمىغاندىن كېيىن ھاماس ئەمدى باشقا يول تاپالمىغاندىن كېيىن بۇلارغا ھۇجۇم قىلىۋاتىدۇ دېگەن مانداق كۆز قاراشمۇ بار. ئەسلىندە بۇ خىتايدەك، رۇسىيەدەك دۆلەتلەر، ھەتتا تۈركىيەدەك، سەئۇدى ئەرەبىستاندەك، مىسىردەك دۆلەتلەرمۇ ھەر ئىككى تەرەپنى تەنقىد قىلغان ئوتتۇرا خىل بىر يولنى ئىزدىگەنگە قارىغان چاغدا ئەمدى، دېمەككى، ئىسرائىلنىمۇ رەنجىدە قىلمايدىغان بىر نىيىتىنىڭ بارلىقىنىمۇ بۇ يەردە كۆرۈۋالغىلى بولىدۇ ئەمدى. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئەمدى كۈن تەرتىپنىڭكى بىر قىسمى ماۋۇ ئوتتۇرا شەرق بولىدۇ ئەمدى. مانا بۇ ئەسلى نېتانياھۇ سىياسىتىدىن باغلاپ بىر سوئال سورىماقچىمەن. نېتانياھۇنىڭكى بۇ كېيىنكى مەزگىللەردە بۇ ھېلىقى ئىسرائىلىيە جەمئىيىتىمۇ قوللاشقا ئاز ئېرىشىۋاتقانتى. ھەتتا ئىسرائىلىيەنىڭ ئەڭ نوپۇزلۇق گېزىتى بولغان ھارترىزمۇ ئىسرائىلىيەنىڭكى ياكى نېتانياھۇنىڭ سىياسەتلىرىنى داۋاملىق تەنقىدلىگەن. ھەتتا بۇ قېتىمقى ئۇرۇشنىمۇ ياكى ئۇرۇش ئېچىشنىمۇ تەنقىدلىدى ھارترىز گېزىتىچۇ. ھېلىقى نېتانياھۇ نوپۇزىنى ئەمدى يوقىتىپ قوياي دەۋاتقان ۋاقتىدا، يەنە مۇشۇنداق بىر ھاماس تەرەپنىڭ ھۇجۇمغا ئۇچرىشى نېتانياھۇنىڭكى سىياسىي نوپۇزىنى كۆتۈرۈشكە ئاجايىپ پايدىسى بار دەپ ئويلايمەن. دەل مۇشۇ نۇقتىنى ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، ئىسرائىلىيەنىڭ مەنپەئەتى قانچىلىك دەخلىگە ئۇچرىشىدىن قەتئىينەزەر، بۇ نېتانياھۇ ئۆزىنىڭكى ھېلىقى خەلق تەرەپتىن كەلگەن قوللاشقا ئېرىشىش ۋە سىياسىي نوپۇزىنى كۈچەيتىش ئۈچۈن بۇ ئۇرۇشنى ھېلىقى ئۇزۇنغىچە ياكى مەقسەتكە يەتكۈچە داۋاملاشتۇرىدىغاندەك تۇرىدۇ. چۈنكى ھازىر قۇرۇقلۇقتىنمۇ كەڭ كۆلەملىك ھۇجۇم قىلىۋاتىدۇ غەززە ۋە ئىئوردانىيە شەرقىي تەرىپىگە. دېڭىزدىنمۇ ھۇجۇم قىلىۋاتىدۇ، ھاۋادىنمۇ توختىماي بومبىلارنى ئېتىۋاتىدۇ. بولۇپمۇ پەلەستىن خەلقى، غەززەدىكى خەلققە نۇرغۇن زىيانلارنى بېرىۋاتىدۇ. مۇشۇ نۇقتىنى ئېيتقان ۋاقتىدا، بۇ ئۇرۇش سەل ئۇزۇنغا داۋاملاشسا، سىز دېگەندەك خىتاي ۋە رۇسىيە تەرەپنىڭكى پايدىلىق ئېلىش نىسبىتى تېخىمۇ يۇقىرى بولىدۇ دېگەن بولدىڭىز. مۇشۇ جەرياندا بۇ ئەرەب دۆلەتلىرىنىڭكى پوزىتسىيىسىنىمۇ ئوتتۇرا دېگەن بولدىڭىز. خاماس ياكى ئىئوردانىيە شەرقىي تەرىپى سىزچە نېتانياھۇ مەقسىتىگە يەتكۈچە بولۇش جەريانىدا قانچىلىك بىر زىيانكەشلىككە ئۇچراپ كېتە ياكى بۇ يەردىكى زىيان تېخىمۇ ئېغىر بولۇپ كېتەرمۇ؟ چۈنكى ئۇ يەردىكى خەلقلەرنىڭكى كۈرەش روھىمۇ تېخى مۇنداق توختىماي ئېشىۋاتقاندەك تۇرىدۇ. ئۇلارنىڭكى قوللايدىغان كۈچلەرمۇ خېلى باردەك تۇرىدۇ. مەسىلەن، رۇسىيە، ئىران بىۋاسىتە دېمىسىمۇ، ئەمما بىر ۋاسىتىلىك ھالدا قوللاۋاتقانلىقىدىن ئىبارەت خەۋەرلەر چىقىۋاتىدۇ بۇ يەردە. شۇڭا مۇشۇ نۇقتىدىن ئېيتقان ۋاقتىدا، ئۇرۇشنىڭكى تەسىرى بەك ئۇزۇنغا سوزۇلۇپ كېتىپ قاپ قالسا، خىتاينىڭكى سىزچە مۇنداق كونكرېت ئېرىشىدىغان نەپلىرى قانداق بولار؟ ياكى ئۆزىنىڭكى تەيۋەندىكى ئەمەللىرىنى ياكى بۇ خىتاينىڭكى جەنۇبىي خىتاي دېڭىزىدىكى تەسىر دائىرىسىنى تېخىمۇ كۈچەيتىۋالارمۇ؟ سىزچە بۇنىڭ تەسىرى قانداق بولار؟ دۇنيادا ھەر يەردە، ھەر يەر دېمىسەكمۇ، كۆپ يەرلەردە مۇشۇنداق جېدەللەر چىقىپ كەتسە، ئامېرىكا غەربلەر دىققىتىنى تەرەپ-تەرەپكە تارتسا، خىتاي ئۈچۈن بىر پايدىلىق، يەنى خىتايغا بولغان بېسىم ئازالىدۇ ئەمدى. خىتايغا بولغان بېسىم ئازالغاندا، غەرب دۆلەتلەرنىڭكى تايۋانغا بولغان دىققىتى ئاجىزلىغان ۋاقتىدا، ئەمدى خىتاي ئۈچۈن يەنى بىر تايۋاننى قولغا چۈشۈرۈش ئوڭاي، ۋەزىيەت جەھەتتىن بىر ئوڭايلىق يارىتىدۇ ئەمدى. بىر پۇرسەت پەيدا بولغاندەك بولىدۇ. چۈنكى شى جىنپىڭ ھازىرغىچە نۇرغۇن ئىشلارنى توغرا قىلالمىدى. شۇنىڭغا تايۋاننى قولىغا چۈشۈرۈپ، يەنى خىتاي تارىخىندا، بولۇپمۇ خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ تارىخىندا ئەڭ ئاتاقلىق بىر ئادەم بولۇپ، تارىختا ئۆزىنىڭ ئىسمىنى يازغۇزماقچى ئۇ. بۇنداق ۋەزىيەتلەر، يەنى بۇنداق ھېلىقى دۇنيانىڭ ئۇ يەردە، بۇ يەردە جىق ۋەقەلەر چىقىۋاتىدۇ ھازىر. مىسالغا، فىلىپپىن بىلەن خىتاينىڭ ئارىسىندىمۇ مۇشۇ دېڭىز ساھەلەردە ئىختىلاپلار ياشىنىۋاتىدۇ، كېمىلەر بىر-بىرىنى ھايداۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇرمادىمۇ شۇنداق ئەھۋال بار، ئافرىقىنىڭ نۇرغۇن يەردىمۇ شۇنداق دېگەندەك، ئېكۋادوردىن باشقا دۆلەتلەرگىچە ھەممە يەردە بىر جېدەل بار. بەزىلىرى ئۇ شىددەتكە ئايلاندى، بەزىلىرى ئەمدى سىياسىي كۈرەشتەك بولۇۋاتىدۇ، ئەمما تىنچسىزلىق ئەھۋاللار كۆپەيگەنسېرى خىتاي ئۈچۈن بىر پايدىلىق بولىدۇ ئەمدى. چۈنكى غەربلىكلەر دۇنيانىڭكى بۇ مەسىلىلەرنى ھەل قىلالمىغانسېرى خىتاي ئۈچۈن پايدىلىق بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئەمدى نېتانياخۇغا كەلسەك ئەمدى، نېتانياخۇ بۇ ئىسرائىلدا ئەڭ ئۇزۇن ئىقتىداردا، ھاكىمىيەت بېشىدا قالغان بىرسى. ئىسرائىل ئەبەي مەن دېگەندەك ئەرەبلەر بىلەن بىر بەش قېتىم بىر جەڭ قىلدى. بۇ جەڭدىن كېيىن ئەمدى ئىسرائىللارنىڭكى ئارىسىدا مۇنداق بىر ئاڭ پەيدا بولدى. يەنى نېمە بولسا بولسۇن، مۇشۇ دۆلەت قېلىپ قالسۇن. 3000 يىلدىن بېرى دۆلەتسىز قالدۇق. بۇ دۆلەتنى تەستە قۇردۇق. نەچچە جەڭنى قىلىپ، بەدىلىنى تۆلەپ، ئاران قۇردۇق. شۇنىڭغا بىر خىل خەۋپسىزلىك قورقۇتۇش بىلەن نېتانياخۇ ئىسرائىلنى باشقۇرۇپ كەلدى ئەمدى. گەرچە بۇ نېمە، ئىسرائىلنىڭ ئىچىدىمۇ بۇ نېتانياخۇنى تەنقىد قىلىدىغانلار بار، ئەمما بۇ نېتانياخۇغا بېلەت تاشلايدىغاننىڭ سانى كۆپ بولغاچقا، نېتانياخۇ باشقۇرۇپ كېلىۋاتىدۇ. بولمىسا نېتانياخۇنىڭ ھەم سىياسىي جەھەتتىن، ھەم مۇشۇ پارىخورلۇق جەھەتتە نۇرغۇن مەسىلىسى بار. ئەمما خەلق ئاۋۇ خەۋپسىزلىكتىن بىر ئەنسىرەشى بولغاچقا، نېتانياخۇمۇ ئاشۇنداق كۈچلۈك ئىپادىلەرنى ئىشلەتكەچكە، بولۇپمۇ ئىرانغا قارشى چىڭ گەپ قىلغاچقا، بۇ نېتانياخۇ بىر قەھرىماننىڭكى بىر فىگۇر بار ئەمدى. شۇنىڭغا بۇدا ئەمدى ئەگەردە ھاماسنى قىسقا زاماندا ھەل قىلالماي قالسا، مىسالغا دەيلى، نېتانياخۇغا قارشى چىقىدىغان ئادەملەرنىڭ سانىمۇ كۆپىيىشى مۇمكىن. يەنى نورمالدا بىز نېتانياخۇ مۇشۇنداق ۋەزىيەتتىن پايدىلىنىپ، ئۆزىنى تېخىمۇ كۈچلۈك كۆرسىتىپ، تېخىمۇ جىق ئاۋاز ئېلىپ، ئىستىگەن بەزى قانۇنلارنى مەجلىستە ئۆتكۈزۈش دېگەندەك پىلانلىرىنى ئەمەلىيلەشتۈرەلەيدۇ دەپ ئويلايمىز. ئەمما بۇ ئىش ئۇزىيىپ كەتسە، نېتانياخۇغا بولغان ئىشەنچلىكمۇ ئاجىزلىنىدۇ ئەمدى. شۇنىڭغا ئۇنىڭ بېلەت تاشلايدىغان ئادەملەرمۇ ئازىيىپ قېلىشىمۇ مۇمكىن. يا بۇ ھاماسنى يېڭەلمەي قالسا، ئۇ ۋاقتىدا ئەمدى ئولتۇرۇپ تىنچلىق سۆھبىتىنى باشلىتىشقا مەجبۇر قالىدۇ. بۇنىڭغا بەلكى نۇرغۇن دۆلەتلەرمۇ ئارىلىشىشى مۇمكىن. يەنى مىسىر دەيمىز، سەئۇدى ئەرەبىستان دەيمىز، تۈركىيە دەيمىز، بۇنىڭغا ئارىلىشىشى مۇمكىن. غەرب دۆلەتلەردە بەلكى مۇنداق ھېلىقى ئوتتۇرا ھالدا سىياسەتنى ئېلىپ بارغان دۆلەتلەردىمۇ بولۇشى مۇمكىن. يەنى بۇ جەڭنى توختىتىشنىڭكى تەرەپدارى ئاستا-ئاستا كۆپىيىشى مۇمكىن. شۇنىڭغا بۇ جەڭمۇ بەك ئۇزۇن داۋام قىلماسمىكى دەيمەن. ئۇنىڭدىن باشقا ھاماسنىڭكى ئىشلەتكەن بۇ قوراللار دەيمىز، دورا، ئوق دەيمىز، بۇلار قانچە ۋاقىتقىچە يېتىدۇ بۇ؟ چۈنكى بىر جەڭ باشلىغاندىن كېيىن ئەمدى پۇل مەسىلىسى دېگەن گەپ. بۇ دوختۇرخانا مەسىلىسى، يەنى بۇنى قانداق، يارىلانغان ئادەملەرنى قانداق قۇتقۇزۇش مەسىلىسى بار. ئۇنىڭدىن كېيىن بۇ غازەدە 2 مىليونغا يېقىن ئادەم بار، 370 كىلومېتىر كۋادرات بىر يەردە، يەنى نوپۇس كۆپ، يەنى توپراق تار. بۇندا بۇ يەردە سۇسىز، تاماق، نېمە، ئاشلىق يوق، ئېلېكترىك يوق. بۇنداق بىر شارائىتتا قانچىلىك ئۇزۇن مەزگىل قارشى چىقالايدۇ، مىسالغا، ئىسرائىلنىڭ ھۇجۇمىغا؟ ئۇنىڭدىن باشقا، بۇ 2006دىن بېرى ھاماس بىلەن ماۋۇ فىلىستىن ھۆكۈمىتى بار، يەنى مەھمۇد ئابباسنىڭكى باشچىلىقىدا جوردانىيەنىڭ قېشىدا بولغان رايوندا يەنە بىر فىلىستىن كۈچى بار. يەنى ئەل فاتىھ، فەتىھ دېگەن. بۇ فەتىھ تەشكىلاتى گەرچە بۇدا مۇشۇ ھاماسنى قوللىغان بولسىمۇ، ئىسرائىلنىمۇ تەنقىد قىلغان بولسىمۇ، ئەمما بۇلار ھاماس بىلەن بولغان مۇناسىۋىتى بەك يېقىن ئەمەس. ئىككى تەرەپ راھەت قويۇپ بەرسە، يەنى بىر-بىرسى بىلەن جەڭ قىلىدىغان بىر ھالدا ئەمدى. يەنى پۈتۈن مۇشۇ مەسىلىلەرگە يىغىپ كەلگەن چاغدا مېنىڭكى كۆز قارىشىم ئەمدى جەڭ بەك ئۇزۇن سۈرۈپ كەتمەيدۇ دەپ ئويلايمەن، ئەمما نېتانياھۇ ۋە ئۇنىڭ ھەربىي كومۇتانلارنىڭكى دېگەن گېپىگە قارىغان چاغدا بۇنى رايوننىڭكى تەڭپۇڭلۇقىنى ئۆزگەرتىدىغان بىر ئۇرۇش، جەڭ بولىدۇ دەۋاتىدۇ. دېمەك، ئوتتۇرا شەرقتە باشقا بىر خىل تەڭپۇڭلۇقنى يارىتىمەن دېگەن گەپ ئەمدى. ھازىرقى مەۋجۇت تەڭپۇڭلۇقلارنى بۇزىمەن دەيدۇ. ئەمدى بۇ ئىسرائىلنىڭكى نىشانىدا ئىران بار. چۈنكى مۇشۇ قېتىمقى جەڭگە ياردەم قىلغان، نۇرغۇن جەھەتتىن ياردەم قىلغان مۇشۇ ئىران دەپ كۆرۈۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئىراننى باش دۈشمەن قىلىپ كۆرسىتىپ تۇرۇپ، غەرب دۆلەتلەرنى، ئامېرىكىنىمۇ ئىرانغا قارىتىلغان بېسىمنىمۇ كۈچلەندۈرۈشنىڭكى يولىنىمۇ ئىزدەش مۇمكىن دەپ ئويلايمەن ئەمدى. ئەگەردە قىسقا مۇددەتتە تۈگەپ كەتسە، خىتايدەك، رۇسىيەدەك دۆلەتلەر بۇ يەردە جىق پايدا ئالالمايدۇ. ئەمما بەك ئۇزىيىپ كېتىپ، سوزۇلۇپ كېتىپ، ھەر ئىككى تەرەپ قازانالماي قىينىلىپ يۈرگەن ۋاقىتلاردا خىتاي تەبىئىي پايدا ئالالايدۇ بۇ يەردە دەپ ئويلايمەن. رۇسىيەمۇ پۇتىنغا ئوخشاشلا بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭكى ياكى بۇ ئۇلۇس دۆلەتنىڭكى مۇناسىۋەتلىك قانۇنغا خىلاپ ھالدا ئۇكرائىناغا ھۇجۇم قىلدى. ئوخشاشلا ئىسرائىلىيەمۇ ياكى بۇ ھۇجۇم قىلىپ كېلىۋاتقان ھاماسقا ياكى ئىئوردانىيەنىڭ غەربىي قىرغىقىغا ياكى پەلەستىنگە. ئەمما بۇ قېتىم پەلەستىن تەرەپتىن ھۇجۇم كەلگەن بولغاچقا، ئىسرائىلىيە كەڭ كۆلەملىك ھۇجۇم باشلاتقان بولدى. ئەمما ئىسرائىل ئۇزۇندىن بېرى بۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ قانۇنىغا خىلاپ كېلىۋاتىدۇ. يەنى ھەم ئىسرائىلىيە، ھەم رۇسىيە تەرەپ ئالاقىدار خەلقئارا قانۇنلارغا خىلاپ ھالدا ھەرىكەت قىلىپ كېلىۋاتىدۇ. يەنى دۇنيادا كۈچلۈك دۆلەتلەر مۇشۇنداق قىلسام بولىدىكەنغۇ دېگەن بىر چۈشەنچىمۇ شەكىللىنىۋاتىدۇ ھازىر. دەل مۇشۇ نۇقتىدىن خىتايمۇ مۇشۇنداق بىر خەلقئارا قانۇننىڭ كۈچى ئاجىزلىشىۋاتقان بىر پەيتتە، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىغا ئوخشاش بۇ مۇئەسسەسەلەشكەن خەلقئارا ئورگانلارنىڭكىمۇ كۈچى زەئىپلىشىۋاتقان بىر پەيتتە، ئۆزىنىڭكى، مەسىلەن، تەيۋەنگە ھۇجۇم قىلىش دېدۇق، بۇ ناھايىتى مۇھىم. ئاشۇ پىلاننى ئىشقا ئاشۇرۇش ئېھتىمالى بارمۇ؟ بۇ بىر. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستانغا بولغان، يەنى بىزنىڭ ۋەتەنگە بولغان سىياسىتىنى تېخىمۇ ئېغىرلاشتۇرۇش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ سىزچە؟ بۇ ئەسلىدە چوڭ خەرىتىگە قارايدىغان بولساق، بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئامېرىكىنىڭ باشچىلىقىدا غەرب دۆلەتلەر بىلەن بىرلىكتە قۇرۇپ چىققان بۇ خەلقئارا مۇناسىۋەتلەرنىڭ سىستېما بىلەن دۇنيا تۈزۈمى بۇزۇلۇۋاتىدۇ. يەنى خەلقئارا قانۇنلار بۇ يەردە كۈچىنى، تەسىر كۈچىنى ئاجىزلىشىۋاتىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ بەزى دۆلەتلەر ئۆزىنىڭكى مەنپەئەتى بىلەن مۇناسىۋەتلىك رايونلارنى بېسىۋېلىشنىڭكى كويىغا كىرگەن گەپ ئەمدى. 2014تە قىرىمنى ئىلھاق قىلىپ، ئۆزىنىڭ توپرىقىغا قېتىۋېلىشى رۇسىيەنىڭ ئاشۇ ۋاقتىدا باشلىدى دېسەك بولىدۇ ئەمدى. شۇنىڭغا خىتايمۇ ئاشۇنىڭدىن پايدىلىنىپ، ئەمدى مۇشۇ بۇزۇلۇشىدىن پايدىلىنىپ، كى شى جىنپىڭ بىلەن ماۋۇ ۋاڭ يى تولا دەيدىغۇ، 100 يىللىق ئۆزگىرىش باشلاۋاتىدۇ. ئىنسانلىقنىڭكى ھېلىقى تەقدىر بىرلىكى جەمئىيىتىنى قۇرىمىز، خىتاينىڭ ئەقىلى، خىتاينىڭ پىلانىنى سۇنۇۋاتىمىز دەپ. يەنى خىتايمۇ مۇشۇ پۇرسەتنى كۆردى. شۇنىڭغا خىتايمۇ شۇ باشتا تايۋاننى ئېلىشنىڭكى كويىدا. ئۇنىڭدىن كېيىن ژاپونىيە بىلەن بولۇۋاتقان بىر مەسىلە بار، سەنكاكۇ ئارالىنىڭكى تالاش-تارتىش مەسىلىسى بار. فىلىپپىن بىلەن، ئىندونېزىيە بىلەن، ئۇنىڭدىن كېيىن بۇ برۇنېي، ۋيېتنام دېگەندەك دۆلەتلەر بىلەنمۇ نۇرغۇن ئىختىلاپلار بار. بۇ بۇزۇلغان جەرياننى پۇرسەت دەپ كۆرۈپ، مۇشۇ ئۆزىنىڭكى ئىددىئا قىلغان، ئۆزىنىڭكى ھېلىقى ئارزۇ قىلغان رايونلارنى بېسىۋېلىشىمۇ مۇمكىن ئەمدى. ئەگەردە بۇ خەلقئارادىكى بۇ قانۇنلار ئىشقا يارىماي قالسا، ئەمدى ئورمان قانۇنى ئىشقا يارايدۇ دېگەن گەپ بار ئەمدى. ئۇ ۋاقتىدا كىم كۈچلۈك بولسا، شۇ ئالىمەنلا دەيدۇ ئەمدى. كېيىنكى بېرىپ نەگە بارىدۇ دېگەندە، كۈچلۈك دۆلەتلەر بىر-بىرسى بىلەن ئەمدى كۈچ تالىشىدىغان گەپ ئەمدى. بۇنداق بىر ئەھۋالنىڭ يۈز بېرىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن غەرب دۆلەتلەر بەلكى بۇنىڭغا قاراپ ئولتۇرمايدۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن رايون خاراكتېرلىك ئوتتۇرا ھالدىكى كۈچلەرمۇ قاراپ ئولتۇرمايدۇ، چۈنكى بۇ بۇزۇلسا نۇرغۇن دۆلەتلەرنىڭكى مەنپەئەتىگە زىيان بېرىدۇ. بۇ ھەم ژېئوپولىتىك جەھەتتە، ھەم ئىقتىسادىي، تىجارىي، ئېنېرگىيە جەھەتتە، تېخنولوگىيە جەھەتتە، مەبلەغ سېلىش جەھەتتە دېگەندەك نۇرغۇن ساھەلەرگىمۇ زىيان بېرىدۇ، تۈزۈم بۇزۇلغان تەقدىردە. ھەمدە بەزى دۆلەتلەر تۈزۈمنىڭ بۇزۇلۇشىنى خالايدۇ، تەبىئىي. ئەمما بىر قىسىملار خالىمايدۇ. شۇنىڭغا بۇ جاھان بىر قالايمىقان يولغا كىرىشنىڭ ئالدىدا، نېمە، كىرىپ بولدى دەيلى، باشلىنىشى ھازىر. باشلىنىشى بولغاندىن كېيىن ھازىرقى دېگەندەك مەسىلىلەرمۇ تولا چىقىدۇ دەپ ئويلايمەن. ئەتىگۈن مىسالغا كەشمىر مەسىلىسى چىقىپ قېلىشى مۇمكىن. يەنى ھىندىستان بىلەن پاكىستان ئارىسىدىكى جېدەللەرمۇ چىقىپ قېلىشى مۇمكىن. بەلكى ئىككى كورېيەنىڭ ئارىسىدىمۇ جېدەللەر چىقىپ قېلىشى مۇمكىن. جەنۇبىي خىتاي دېڭىزىدا بىر مەسىلىلەر، مىسال، فىلىپپىن بىلەن خىتاينىڭ ئارىسىدىمۇ چىقىپ قېلىشى مۇمكىن. كۆپەيگەنسېرى بۇ ئۇرۇش جېدەللەر، ئۇنى ھېلىقى باشقۇرۇش ۋە كونترول قىلىشمۇ قىيىن بولىدۇ كېيىن. مۇنداق بىر ئەھۋال. ئەمدى ئۇيغۇر مەسىلىسىگە كەلسەك، ئەمدى بۇ ئۇكرائىنا ئۇرۇشى باشلىغاندىن كېيىنلا ئۇيغۇر مەسىلىسى خەلقئارا سىياسىي كۈن تەرتىپتىن چۈشۈشكە باشلىدى ئەمدى. ھازىر ئەمدى ماۋۇ فىلىستىن بىلەن، ھاماس بىلەن ئىسرائىلنىڭ ئارىسىدىكى ئۇرۇشتىن كېيىن تېخىمۇ چۈشۈش بولدى ئەمدى. شۇنىڭغا بۇ خەلقئارانىڭكى سىياسىي مەركەزدىن، كۈن تەرتىپتىن يىراقلاشقانسېرى خىتاينىڭ پايدىسىغا بولىدۇ ئەمدى. خىتاي نەچچە يىلدىن بېرى ئاشۇ ئۇيغۇر مەسىلىسىگە قارشى مۇداپىئە قىلىپ كەلگەن. ھازىر ئەمدى شۇ ھۇجۇمغا ئۆتىدۇ ئەمدى. بۇ كۈن تەرتىپتىن چۈشكەندىن كېيىن. يەنە بىرسى، مىسالغا، بۇ ھاماس بىلەن ئىسرائىلنىڭ ئارىسىدىكى بۇ جەڭ بىلەن بىرلىكتە ئۇيغۇر تەشكىلاتلارنىڭكى بۇ جەڭ ھەققىدە بەياننامە بېرىشمۇ قىينىلىۋاتىدۇ. ئىسرائىلنى قوللىماي دېسە، بۇ دۇنيادا نۇرغۇن يەھۇدىيلار، بۇ ئىسرائىلنى قوللاۋاتقان ئامېرىكا ۋە ياۋروپالار، ئەنگلىيە مىسالغا، ئۇيغۇر مەسىلىسىنى قوللاۋاتىدۇ. يەنە بۇ ئىسرائىلدىن يىراق قالىمەن دېسە، ئۇ ۋاقتىدا ئۇ دۆلەتلەرمۇ ئۇيغۇرنى قوللىمايدىغان بىر ئەھۋال بولىدۇ. ئەمدى ھاماسقا قارىسا، پىلىستىنلىقلار باشتىكى تۆت قېتىم جەڭدە بۇ يىغىپ كەلگەن چاغدا 80% زېمىنىنى، توپراقنى تارتقۇزۇپ قويدى. ھازىر شۇ 20%دەك بىر توپراقتا ياشاۋاتىدۇ. ھەمدە ئىككىگە بۆلۈۋەتكەندە، يەنى ئىسرائىل ئوتتۇرىدا ئىككىگە بۆلۈۋەتكەن بىر پىلىستىنلىقلار بار. بىرسى ھاماس، بىرسى ماۋۇ پەتىھ تەشكىلاتى، يەنى مەھمۇد ئابباسنىڭ ھۆكۈمىتى. يەنى بۇلار توپراقنى ھېلىقى قايتۇرۇپ ئېلىش ئۈچۈن بىر جەڭ قىلىۋاتىدۇ. يەنى ئۇ جەھەتتىن دېگەن چاغدا بۇلارنىڭكى بىر ھەقلىق تەرىپى بار. ئەمما ھاماسنى قوللاپ قالساڭ، ئەبەقىدەك خەلقئارانىڭ قوللىشىدىن يىراق قالىسەن، ئەمما سەندە مۇسۇلمان بولغاندىن كېيىن، سەنمۇ توپراق ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان بىر تەشكىلات بولغاندىن كېيىن، بۇ يەردە بۇنى قانداق ئىپادە قىلىشلاردىمۇ قىينىلىپ قالىدىغان ئەھۋاللار بار. كەلگۈسىندە، مىسالغا، ئامېرىكا، تۈركىيەنىڭ ئارىسى قاتتىق بۇزۇلغان تەقدىردە، بۇ تەشكىلاتلارمۇ قارار بېرىش بەك قىيىن بولىدۇ. بەي دېگەندەك، مىسالغا، مۇشۇ كەشمىر مەسىلىسى باشلاپ كەتسىمۇ، قارار بېرىشمۇ بىراز قىينىلىدۇ. شۇنىڭغا بۇ خەلقئارادا سىياسەت قىلىش ئۇيغۇر تەشكىلاتلار بىر ئاز سانغا توختىمايدۇ ئەمدى. ئۈچىنچىسى بولسا، مانا ئىككىنچىسىغا باغلانغان تەقدىردە، چەت ئەلدىكى ئۇيغۇر بولسۇن ۋە مەملىكەتنىڭ ئىچىدىكى ئۇيغۇرلار بولسۇن، بۇلارنىمۇ بۆلۈۋېتىدۇ. چۈنكى بىر قىسمى ماۋۇ ھاماسلارنى ئۆزىنىڭكى توپراقنى قايتۇرۇۋېلىش ئۈچۈن جەڭ قىلىۋاتىدۇ. بىزمۇ شۇنداق. شۇنىڭغا بىز ھاماسنى قوللايمىز دەيدۇ. يەنە بىر قىسىم دەيدۇ، ھاماس مۇنداق ھېلىقى پۇقرالارنى ئۆلتۈرۈپ، پۇقرالارنى قاچۇرۇپ قىلغاچقا، بۇلارمۇ بىر تېررور ھەرىكەت قىلىۋاتىدۇ دەپ، غەربنىڭكى كۆز قارىشىنى قوبۇل قىلغانلار يەنە بىر گۇرۇپپا بولۇپ كېتىپ، شۇنىڭ بىلەن بۇ ئۇيغۇر جەمئىيىتىندە ئىككى، ئۈچ خىل گۇرۇپپىغا ئايرىلىپ كېتىپ، بۇ ئىتتىپاقنىمۇ، ھەمكارلىقنىمۇ بۇزىدىغان بىر نەتىجە يارىتىدۇ. شۇنىڭغا بۇنداق ئۇرۇش جەڭلەر يىغىپ كەلگەن چاغدا ئۇيغۇرلارنىڭكى خەلقئارادا ئېلىپ بارغان داۋاغا مەنپىي بىر ئەھۋال يارىتىدۇ دەپ كۆرىمەن. ۋە بۇ مەنپىي ئەھۋاللار خىتاي تەرەپتىن بىر پۇرسەت دەپ بىلىپ، ئۇيغۇرلارغا بولغان ھۇجۇمنى، ئۆزىنىڭكى تەشۋىقاتىنى تېخىمۇ كۈچلەندۈرىدۇ دەپ ئويلايمەن. مانا بۇ دېگەن گېپىڭىزدە يەنە دىققىتىمنى تارتقان بىر تەرەپ بار. يەنى بىزنىڭكى شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر مەسىلىسى كۈن تەرتىپتىن چۈشۈپ قالغانسېرى خىتاي پۇرسەتنى غەنىيمەت بىلىپ ھۇجۇم قىلىشنى، يەنى مۇداپىئەدىن ھۇجۇم قىلىۋېتىدۇ دېگەن بولدىڭىز. مەسىلەن، كونكرېتنى بىر قانچە مىسال بەرسىڭىز. مەسىلەن، قايسى تەرەپتىن مۇداپىئەگە ئۆتىدۇ؟ سىياسىي جەھەتتىن ئۆتەمدۇ، ئىقتىسادىي جەھەتتىن ئۆتەمدۇ ياكى ھوقۇق قانۇن جەھەتتىن ئۆتەمدۇ؟ يەنى سىياسىي، قانۇن، ھەر جەھەتتىن باشلايدۇ دەپ ئويلايمەن. مىسالىغا، ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بارغان سىياسەتتە بۇ ئىنسان ھەقلىرى دەپسەندە بار دەپ ئامېرىكىدا بىر ئىچكى قانۇننى چىقارغان. ئەمدى خىتايلار بۇ يەردە شەرقىي تۈركىستاندا ئىنسان ھەقلىرىنى دەپسەندە قىلغان ئەھۋال يوق. مانا نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلەر كېلىۋاتىدۇ، نۇرغۇن مۇخبىر كېلىۋاتىدۇ. بۇلارمۇ كۆرۈۋاتىدۇ. ئەنە ئۇيغۇرلار تانس ئوينايدۇ، ناخشا سۆزلەيدۇ، ئەنە خۇشال-خۇرام ياشاۋاتىدۇ، بۇ يەردە بىر نەرسە يوق دەپ بۇنىڭغا قارىتا ھۇجۇم قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، مىسالىغا، لوندوندىكى ئۇيغۇر سوتىدىن چىقارغان بىر قارار بار، ئىككى قارار ئەسلىندە. بىرسى مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقى، ئىككىنچىسى بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلىدى دەپ خىتاينى ئەيىبلىگەن. خىتايمۇ ئەمدى ئۇنداق بىر نەرسە يوق. سىلەرمۇ كۆرۈۋاتىسىلەر ئەنە. بۇ رايون شۇنداق بەختلىك بىلەن ياشاۋاتىدۇ. ھەممە خەلق، يەنى خىلمۇ خىل مىللەتلەر، ئاشۇ بۆلگۈنچىلەر، خىتايغا قارشى چىققان گۇرۇپپىلار ئاشۇنداق يوق بىر سوتنى قۇرۇپ، يوق بىر نەتىجىنى، يەنى قارارنى چىقارغان. شۇنىڭغا بۇمۇ ھېلىقى يالغان بىر قارار دەپ ھۇجۇم قىلىدۇ ئەمدى. ئۇنىڭدىن باشقا ئەمدى ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ ئارىسىندىمۇ نۇرغۇن پىتنىنى تېرىپ، ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ ئارىسىندا جېدەللەرنى چىقىرىدۇ. بەزى ئۇيغۇرلارنىڭ قىلغان ئىشلىرىنى چوڭايتىپ، يوغىنىتىپ، غەرب دۆلەتلەرگە تونۇشتۇرىدۇ. قارا، بۇلارمۇ تېررورىست دەپ. شۇنداق قىلىپ ئەمدى بىر ھۇجۇمغا ئۆتۈپ، مۇشۇ 2018دىن 2022گىچە بولغان بۇ جەرياندا خىتاينىڭ بۇزۇلغان ئوبرازىنى تۈزىتىشقا تىرىشىدۇ ئەمدى. بۇنى تۈزىتىش ئۈچۈن مۇشۇ ئۇيغۇر داۋاگەرلەرنى ھەممىنى شەيتانلاشتۇرۇش، يەنى ھېلىقى يامان كۆرسىتىشقا تىرىشىدۇ دەپ ئويلايمەن. ھازىر ئەسلىندە بۇ باشلاۋاتىدۇ. ئەسلىندە خىتاينىڭكى مېدىياسى ئاشۇ ئىنگلىزچە بىلەن دۇنياغا بەك نېمە قىلىۋاتىدۇ، تەشۋىق قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە، بۇ يەردە تاپقان ئادەملەرنى ئىشقا سېلىپ، ماقالە يازغۇزۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ يۇتۇبېرلارنى تېپىپ، ئۇلارنىڭ ئاشۇ خىتاينى ماختايدىغان گەپ، سۆز، پروگراممىلارنى ئىشلەپ، دۇنياغا تونۇتۇشقا باشلاۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مىسالىغا، كېيىنكى مۇشۇ 3-4 يىلدىن بېرى شەرقىي تۈركىستان ھەققىدە ھېچبىر كۆرۈنۈشلەرنى بەرمەتتى. خىتايغا پايدىلىق بولغان كۆرۈنۈشلەرنىمۇ بەرمەتتى. ھازىر مانا يۇتۇبقا كىرىپ تارايدىغان بولساق، ئۇ يەردە شۇ ئۇيغۇرلار يەۋاتىدۇ، ئىچىۋاتىدۇ، ئويناۋاتىدۇ، تاماشا قىلىۋاتىدۇ، كۈلۈۋاتىدۇ، مەدەنىيىتىنى تونۇشتۇرۇۋاتىدۇ، تارىخىنى تونۇشتۇرۇۋاتىدۇ دېگەندەك نۇرغۇن مۇشۇنداق قىسقا فىلىم شەكلىندە ۋىدېئولارنى ئىشلەپ تارقىتىۋاتىدۇ. يەنى بۇ ئەسلىندە ھۇجۇمغا ئۆتتى دېگىنىمۇ مۇشۇ ئەمدى. شۇنىڭغا بۇ دۇنيا قانچىلىك بۇ تەڭپۇڭسىزلىق بولۇپ كەتسە، قانچىلىك قالايمىقان بولۇپ كەتسە، قانچىلىك كائوس دەۋرگە كىرسە، خىتاي مۇشۇنىڭدىن پايدىلىنىدۇ ۋە ئۇيغۇر، بۇ ئەبەي مەن دېگەن ھېلىقى ئوبرازنى تۈزىتىش ۋە ئۇيغۇر مەسىلىسىنى تېخىمۇ يامان كۆرسىتىش ئۈچۈن تىرىشىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا پەلەستىن بىلەن ئىسرائىل ئوتتۇرىسىدا يۈز بەرگەن توقۇنۇشنىڭكى سەۋەبى، شۇنداقلا تەسىر دائىرىسى بۇنىڭدىن كېيىن قانچىلىك داۋاملىشىدۇ، خەلقئارا كۈن تەرتىپتە تۇرىدىغان تەسىر دائىرىسى ھەققىدە توختىلىپ ئۆتۈش بىلەن بىرگە، خىتاينىڭ بۇ پۇرسەتتىن قانداق پايدىلىنىش ئېھتىمالى بارلىقىنىمۇ سۆزلەپ ئۆتكەن بولدۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.